ناظرین عوامی نیوز میں خبریں سلسلو جاری ہے ان وقت میں ویراسٹی میں خبر دین تعال تو ویراسٹی میں پاکستان پیراميڊيڪل اسٹاف ایسوسيئشن 2076 پاران رورل ہيلٿ سينٽر اسپتال ویراسٹی میں پيراميڊيڪل جو عالمی ڈیاڑو پيراميڊيڪل عملے بھريا جي صدر عامر ميمون اعجاز ممنائي اشرف آرائي علي محمد ميمون بين پارا کيڪ کاٹے ملائيو ويو ان ڏينهن جي اهميت کي اجاگر ڪيو ان موقعي تي اڳواڻن چيو تہ پيراميڊيڪل اسٽاف صحت کاتي ۾ ريڙھ جي هڏي جي حيثيت رکي تو جنهن کي پوري دنيا مني چڪي آهي پر ان جي باوجود اسان کي پنهنجي حقن کان محروم رکيو ويو آهي پر اڏيو کي ڏينهن تي اسان وچن ڪيون ٿا تہ پنهنجي حقن کي حاصل ڪرڻ کان سواءِ نہ وينداسين اڳواڻن وڌيڪ چيو تہ اڏيو ڪو ڏينهن اسان کي ياد ڏياري ٿو تہ پيراميڊيڪل اسٽاف هر جنگ ۾ جدوجہد ڪرڻ وارو آهي هن وقت اهو اسٽاف ڪرونا سميت ڪيترن ئي بيمارين سان جنگ ڪرڻ ۾ مصروف آهي جنهن ۾ اسان جا ڪيترائي ساٿي شهادت جو جام پي چڪا آهن پر ان باوجود اسان وچن ڪيون ٿا تہ پنهنجي قوم کي سمورين بيمارين کان محفوظ بنائڻ ۾ پنهنجو بھرپور ڪردار ادا ڪنداسين مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com